كان deux étapes في الماتش. La première بعد ال but انكيسينا في 12 minutes، c'était يعني bon، erreur pas erreur، cadeau pas cadeau، غلط ال défenseur ديالي، انكيسينا 12 minutes. حبينا نرجعوا vite mais c'était difficile، on jouait، on jouait، on développait، لكن خايفين ناخذوا un deuxième but ويسالي الماتش. Alors nous avons géré la première période، ومن بعد la deuxième période حبينا نرجعوا في ال score. بصراحة تكلمنا في la mi-temps باش قل درنا des efforts supplémentaires، بدلنا notre plan de jeu à deux reprises ولا à trois reprises في الماتش، بدلنا notre plan de jeu par rapport للاعبين اللي دخلوا، par rapport اللي خرجنا. جا ال but، ce n'est que justice على كل حال، لان ما كناش نستاهلوا باش نخسروا. بصراحة انا في راسي داير في راسي تبدا l'équipe كامله. نقول لك لان شوف، كي تسمع هكذا او داروا تبدلوا اللاعبين، même la motivation ديالك تطيح. انا صعيب باش عاودت سمعت، bon، سمعت les réseaux sociaux واش يقولوا les réseaux sociaux على حساب l'équipe شكون يدخل. سمعت حفيظي blessé، حفيظي قريب يدير نص l'équipe راهو. بصراحة انا هذاك الوليد عزيز عليا في ال football، في كل شيء، c'est un très très grand joueur تاع، لكن dommage، dommage، il se blesse beaucoup aussi. متولي قلت له والله قبل ما نبداو الماتش جا سلم عليا، قلت له 2 jours وانا نفكر كيفاش نعمل لك. والله قلت له 2 jours. Bon، c'est كل واحد عنده الظروف ديالو. راه اللي يلعب Coupe d'Afrique وحنايا ما نلعبوا والو، c'est pas la même chose. راه لازم الناس تعرف بلي c'est très très délicat، l'Afrique تاكل اللاعبين، تاكلهم راه. ديروا like وبارطاجيو الفيديو وما تنساوش تابوناو في la chaîne وتضغطوا على الجرس باش توصلوا بكل جديد ديال MFM Sport.